ملکی حالاں دلگوش کنیں۔ بلوچستان نیشنل پارٹی سروک و ایم این اے سردار اختر مینگل ءَ گوشتگ کہ ما گچین کاری ءَ اقتدار ءِ واستہ نہ بلکہ بلوچستان ءِ کیس ءَ دیما برگ ءِ واستہ گچین کاری ءَ بہر زرتگ۔ تربت ءِ دمگ ڈنک ءَ گچین کاری مچی ءَ تران کنان ءَ سردار اختر جان مینگل ءَ گوشتگ کہ من پارلیمنٹ ءَ شتگاں و بیگواہ مردمانی بابت ءَ توار چست کتگ۔ بژنی گپے کہ مروچی مئے شرپ و عزت محفوظ نہ انت۔ آئی گوشتگ کہ اگاں ما بلوٹ اتیں بنجاہی سرکار ءِ پلہ مرزی ءِ بدلا وزارت زرتگ ات، بلے من بنجاہی اسمبلی ءَ بیگواہ مردمانی توار چست کنگ ءَ شتگاں۔ چندے مردم بلوچستان ءَ 350 ارب فنڈ ءِ کٹوتی ءِ بابت ءَ فکر مند انت، بلے آ درپدر انت، بلوچیں مات و گوارانی ارساں نہ گند انت۔ جلسہ ءَ بی این پی ءِ راہشون و ایم پی اے ثنا بلوچ ءَ ہم تران کنان ءَ گوشتگ کہ چہ قدرت ءِ گواجن ءَ سرچکاریں بلوچستان پہ آپ ءِ ترمپی ءَ تلوسگ ءَ انت۔ بلوچستان ءِ چک شدلاپی وپساں و چہ ترس ءَ سرجمیں شپ ءَ واب نہ کپاں۔